الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله في باب التوبة فيما نقله عن كعب رضي الله تعالى عنه. قال كعب: فلما بلغني أن رسول الله صلى الله عليه وسلم قد توجه قافلا من تبوك، حضرني بثي، فطفقت أتذكر الكذب وأقول: بما أخرج من سخطه غدا، وأستعين على ذلك بكل ذي رأي من أهلي. فلما قيل إن رسول الله صلى الله عليه وسلم قد أظل قادما زاح عني الباطل حتى عرفت أني لم أنج منه بشيء أبدا، فاجتمعت صدقه، وأصبح رسول الله صلى الله عليه وسلم قادما، إلى آخر الحديث. برات و عزیز واجہ، ریاض الصالحین ءِ توبہ ءِ باب ءِ تہا 21می حدیث ایں کہ ما شما اے چیزے حصہ اشی ءَ ونت۔ دراجیں حدیث ایں، کعب رضی اللہ تعالی عنہ حدیث ایں اور غزوہ تبوک ءِ قصہ ایں۔ غزوہ تبوک برات و عزیزاں، انچو کہ ما پیسرا ذکر کو، 9 ہجریہ بیتا اور ہمے ماہ کہ روگا ایں، یعنی رجب ماہ، ہمے ماہ ءِ تہا بیتا، رجب ماہ بیتا۔ اور پشتا یہ دیمے مخالفین، اللہ ءِ دشمن، کفار کہ ہستے آ نصارا شام ءِ روم ءِ بادشاہ وقتی کہ آئیا لوٹت کہ مدینہ ءِ سرا حملہ بکن، چمو واسطہ نبی صلی اللہ علیہ وسلم بجائے آ بیتیں حملہ بکن مسلمانانی سرا، گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم جیش تیار کو، واجہ جیش تیار کو، راہ دات دیم پہ تبوکا۔ تو اشی چیزے گپ پیسرا بیتگ، ہنچو ما عرض کو پیسرا کہ غزوہ تبوک یک سختیں جنگے ءَ، سختیں جنگے ءَ، پرچی گرماگ ءِ روچ ءَ، سکیں گرمی ءِ روچ اتاں۔ او ہمے پیما سواری ہم کم اتاں، مسلمانانی تعداد ہم کم کا، اور مال ہم مسلمانانی کم کتاں۔ اور دیم ءِ لشکر ہم دشمن سک باز ءَ، چمو واسطہ سکیں، یعنی بلاہیں جنگے ءَ، یعنی اشتوکا بازیں مصائب و مشکلات ہستا مسلمانانی واسطہ۔ بلے پدا ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم اشی ءَ چہ باوجود مسلمان حکم داتاں کہ درائے درو، درست حکم داتاں درائے۔ اور ہنچو کہ ما عرض کو کہ مدینہ ءِ توکا پشکپتگیں مردم، سہ قسم مردم پشکپتگ، باقی درست درتکاں جہاد واسطہ۔ یکی ہما کمزوریں عاجزیں مردم کہ آ شت نہ باں، معذور اتاں، اور دومی ہما کہ منافق اتاں، منافقہ آہانی نفاق آہاں داشت، ایمان آہانی دلا صحیح نہ نیستا، اللہ ءِ حکمانی سرا، واجہ رسول ءِ حکمانی سرا، چم واسطہ عذر و بہانہ اش کو وترا پشت گپت جنگا۔ سیمی قسم مردم ہمے سئیں صحابی اتاں کہ آ منافق نہ اتاں، پکائیں مومن و مسلمان اتاں۔ اے صحابی ہنچو کہ گوشی کہ ما ہچ غزوہ پش نہ کپتگاں۔ بدر توکا ہنچو کہ پیسرا اشتے ما عذر بیان کو پش کپتا اور اے جنگا پش کپت، یعنی کعب رضی اللہ تعالی عنہ۔ تو یعنی جلیل القدر صحابی ہاں، بلے پش کپگ وجہ ہمیں بیت کہ ہمیں تسویف، مرچی درکایاں، باند درکایاں، پونشی درکایاں، اللہ منا سواری داتا، من رسان گو مسلمانان لشکرا۔ یعنی ہمیں چیزا آ پش کپتا۔ دگہ چشیں عذر نیستا کہ آ معذور بباں۔ الغرض ہمشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ تبوکا رست اور پدا جست کو کعب رضی اللہ تعالی عنہ نگندگایانی، تو ہما قصہ گوستگتاں۔ تو وقتی کہ کعب رضی اللہ تعالی عنہ گوشی، وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم واپس دیم پہ مدینہ یا منا، ما اشک و من حالا گپت کہ واپس پیداگیں۔ پچی تبوکا جنگ نہ بیت۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم 20 روچ ہمودا نشت، جنگ نہ بیت۔ کفاراں اشکو کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم درتکا، آہانی دلانی توکا اللہ رعب دات۔ یعنی اے نبی صلی اللہ علیہ وسلم جنگی تدابیراں کہ بجائے کہ کافر دشمن بیئے مئے سر حملہ بکاں، ما پیسر درکائیں۔ تو آہاں اے گپ اشکو کہ مسلمان او باوجود کہ یعنی کمکاں، بلے آ مئے مقابلہ درتکگاں، انچو راہ اتکگاں، اللہ توفیق نداتاں۔ تو 20 روچا واجہ نشت تبوک جاگہ، پدا واپس ات۔ وقتی کہ کعب رضی اللہ تعالی عنہ گوشی، ما ہمے اشکو کہ واجہ پدا تبوک چے واپس پیداگیں، فطفقت اتذکر الکذب، گڑا نی من چارے کہ دگہ بہانہ نے، نی منی دلا ہمے چیز پریشان بتا، سک غمگین و پریشان بتا کہ ما اللہ رسول چی جواب بدیاں۔ فرمائنی کہ منی دلا ہمے خیال ات کہ من دروگ ببنداں، یعنی ضرور عذر بہانہ، او انسان بہانہ کہ نہ بیت، آ ظاہریں دروگ نیمگا رو۔ تو گوشی منی خیال و چیزا ہمے ات کہ من نی چونیں دروگے ببنداں اور وترا معذور بسمجھائیناں اللہ نبی کرا، پرچی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک زہر بی گوما اور اے برداشت قابل نہیں منی واسطہ، چمو واسطہ ما دلا ہمے خیال کو کہ چون بگوشاں، چی بگوشاں۔ واستعين على ذلك بكل ذي رأي رأي أهلي۔ گوشی پدا من وتی مردماں ہم مشورہ کو، لوگ مردماں، ہرچی خاندان فیملی مردماں من مشورہ کو، تو من چی بگوشاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ واپس کیت ہیں۔ حتیٰ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ نزدیکا رسیت۔ وقتی کہ نزدیکا رسیت، اللہ تعالی منی ای خیال کہ من گو دروگ بنداں، معذور سمجھائیناں وترا، عذر بیان کناں، تو ہمے دروگ کہ ما ارادہ ای کتگا، اللہ تعالی منی دلا چے دیر کو، دلا چے منی کا دیر کو، یعنی ما ہمے چیز گوشت کہ نی دروگ بندگی نہیں اللہ رسول دیما۔ دروگ بندگی نہیں اللہ رسول دیما۔ تو چدا چہ معلوم بی برات و عزیزاں کہ انسان اگر راست بی بی اللہ گوما، تو اللہ تعالی آئیا چہ معصیت، چہ گناہ، چہ شیطان رندگیریا، چہ فتنہ و فساد بچینی۔ تو ای صحابی، اشی دل تہا ایمان استا، اللہ خوف استا، اور کجام کجام نیکی اشی دل تہا استا، اللہ تعالی ای دروگ، ای معصیت چہ بچینت رب العالمین۔ گوشی منی دل صاف بی کہ نی دروگ بندگی نہیں، ہرچی کہ راست گوشگی۔ وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آتک مسجد مدینہ منورہ، وقتی کہ واپس آتک رسید، واجہ عادت بیتا، وقتی کہ جنگ یا کہ سفر یا واپس اتکا، گڑا پیسرا واجہ شتا مسیتا۔ واجہ شتا مسیتا، دو رکعت نماز ونتا، نی پدا وتی لوگا شتا، صحابہ گوما نشتا اور پدا لوگا شتا۔ تو اے طریقہ نبی صلی اللہ علیہ وسلم عملی ہم بیتا اور قولی ہم بیتا، یعنی واجہ حکم ہم داتا کہ مسافر وقتی کہ واپس لوگا کیت ہیں سفرا چے، پیسرا مسیتا دو رکعت نماز بوانیت اور پدا وتی لوگا برو۔ تو صحابی گوشی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد ءَ دو رکعت نماز ونت، پدا نشت واجہ۔ نی ہر یکی کیت ہما پشکپتگیں مردم، جہاد اچ پشکپتگاں۔ تو ادا پیسر کہ اے گپا، جہاد حکم اللہ نبی صلی اللہ علیہ وسلم دات اور یہ عام اعلانیہ۔ اور علماء گوشاں، وقتی کہ حاکم وقت اعلان بکاں جہاد اور بگوشی شمارا درستاں درائیگی، گڑا ای وقتا انسان سرا جہاد فرض عین بی۔ فرض عین معنی ہمشیں، تانکہ تو بغیر عذرا اگر نہ شتے گناہگارے۔ وگرنہ جہاد حکم ہمشی فرض کفایہ ہیں۔ فرض کفایہ معنی ہمشی کہ اگر مسلمانان یک گروہ، یک جیش یا لشکرے اگر جنگائیں، گڑا ای دگہ گناہگار نہ۔ بلے وقتی کہ حاکم وقت مسلمانانی حکم دا کہ شمارا درستاں جہاد درائیگی، گڑا درستانی سرا فرض عین بی، ہنچو کہ نماز فرض ہے، ہمیں ڈولا فرض بی۔ ہمیں ڈولا فرض عین بی، کس پشتا پشکپگی نہیں۔ تو ای غزوہ چما غزوہ ہیں۔ پرچی کہ صحابی وقتی کہ دا پش کپ، گناہگار بی زنڈیں، اور چمی واسطہ دیما کہتے ہیں کہ آئی توبہ بارہ دراجیں قصہ ای۔ تو فرمائنی کہ مردم اتکاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا، ہر یکی تے عذرا پیش کنگائیں، اور خاصتاً منافقین، آ 80 و چیزیں مردم تاں، ہر یکی آتک، یکی آگو من چوکی علاوہ بیتگاں، یکی آگو نزاناں چی، ہر یکی یک بہانہ، یک دروگی ٹہینت پہ وتا، اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیما بیان کو، اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فقبل منهم علانيتهم وبايعهم۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہنی یہ عذر قبول کتا۔ یہ وجہ قبول نہ کتا کہ دروگاں، پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نزانت کہ دروگ بندگی کہ راست گوشگیں۔ وقتی کہ آہاں ظاہرا وتی عذر بیان کو، مارا اے عذر بیتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہانی ظاہری ہمیں گپ قبول کتا اور آہانی دل معاملات کہ دروگ بندگایاں اللہ حوالہ کو۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم واستغفر لهم، اللہ نبی پدا ایشانی واسطہ استغفار ہم کو۔ اگر واجہ بزانتے کہ دروگ بنداں یا واجہ دل حال بزانتے، ہنچو کہ بعض مردم گوشاں کہ نبی کستیں آ دیم کاران زاناں تو دل حال ہم زاناں، حالانکہ چو نہ۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایشانی ظاہری عمل ہما گپ قبول کتا، ہر یکے وتی گپ جا عذر پیش کو اور واستغفر لهم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایشان واسطہ بخشش لوٹے چہ اللہ تعالی کہ اللہ ایشان ببخش کہ ای نیتکگاں و ایشانی عذر اے ڈولا، اے ڈولا ایشان بیان کتا۔ ووکل سرائرهم الی اللہ تعالی، اور آہانی سریرہ، آہانی باطن، آہانی دلان توکا چی ہا دروگ ہا چی ہستیں، اللہ حوالہ کتا، قیامت روچ ایشانی حساب و کتاب ہما ڈولا بیت۔ تو حتی کہ کعب رضی اللہ تعالی عنہ گوشی، فما آتکاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم کرا، فسلمت، ما سلام دا، واجہ ما سلام دا، واجہ جواب دات اور کندتے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کندت منی گوما، بلے ہنچیں کندے بھی، ہاں، ہنچیں کندگی کہ مغضبا، یعنی زہر گرگی کندگی۔ من زان کہ واجہ زہریں، اے کندگا گوما کندگا ہیں، بلے اے زہریں کندگے، اے وشی کندگ نہیں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم من زان کہ زہریں۔ گڑا ثم قال تعال، واجہ منا توار کو، گوشی بیا نزدیکا۔ من نزدیکا اتکاں، او نشتاں واجہ دیما۔ فقال لي ما خلفك، واجہ جست کو کہ ترا تو چیا پش کپتگے؟ جنگا جہادا اعلان بیتا، درستاں گوشتگ، تو چیا پش کپتگے؟ اور تو اے پیسرا ما ہمے اشکتا کہ تو یک سواری ہم زرتا جنگ واسطہ، جہاد واسطہ، ترا سواری ہم بیتگ، اے درستیں چیز ترا بیتگاں، چی واسطہ پش کپتگے؟ تو فرمائنی، یا رسول اللہ، اے اللہ رسول، والله إني لو جلست عند غيرك من أهل الدنيا، اگر ما بغیر تئی دیما دگہ یکے دیما بنشتینا، دگہ بلاہیں رئیسے، وزیرے، ملکے، بادشاہے دیما بنشتینا، مزنیں مردمے، منا اللہ ہمینچو، یعنی اے قابلیت داتا، گپ طریقہ منا داتا اللہ، کہ ما آہانی دیما ہنچیں گپ جت، درستا منا گوا گوشت راست گوشے۔ بلے من تئی دیما نشتگاں، اللہ رسول، والله إني لو جلست عند غيرك من أهل الدنيا لرأيت أني سأخرج من سخطه بعذر۔ دگہ ہر کس دیما بتینا من عذر بیان کت کتگا، من گپ جت کتگا، من ہنچی طریقہ گپ جا، من عذرش قبول کتگا۔ بلے تئی دیما اللہ رسول من نشتگاں، من گوما ای چیز بیت نکاں، بلکہ والله لقد علمت، من اے زاناں کہ اگر ما ہنی تئی گوما دروگ بہ بنداں، منا اللہ تعالی پاش ککاں۔ ہنچو کہ منافق اللہ تعالی پاش کتاں، آنی راز پاش کتاں۔ اللہ تعالی قرآن مجید آیات نازل فرمائیں کہ اے مردماں کہ تئی کرا اتکگاں، عذر بہانہ کتا اللہ رسول، تو اشان واسطہ ہمینچو استغفار بلوٹے، اللہ تعالی اشان معاف نہ کن، اے منافقاں۔ تو اگر کہ ہستیں من بلوٹتیں، دروگ ببستیں، منا یقین کہ اللہ تعالی دلانی حالا زان۔ اللہ تعالی دلانی حالا زان۔ انی ما کائیں کہ دیما دروگ بندیں، بہانہ کنیں، وڑ وڑیں دھوکہ دیں، اللہ دل حالا زان کہ تو چی اندازہ ہے، چمو واسطہ منا اے ترست، اللہ ترس۔ اے خوف ہیں، اللہ ترس ہیں کہ اللہ رسول من دروگ نہ بندگاں، راست گوشاں۔ پرچی کہ اللہ تعالی پدا رازاں زان دلانگا اور ظاہر کن اللہ تعالی ناراضگی و غضب منی سرا کایاں۔ اور ما ای چیزاں ہوں زاناں اللہ رسول، مانی راست گوشگاں تو ناراض بے، من راست گوشگاں تو ناراض بے، پرچی کہ تو زانے کہ ایشی عذر نیست، ایشی باوجود نیتکا تو زہر گرے، تو وش نہ بے چما، بلے اللہ رب العالمین وش بی بی، چم واسطہ مرچی ما دروگ نہ بنداں۔ اللہ رسول، ما كان لي من عذر، اللہ رسول، منا ہچ عذر نیست، منا ہچ عذر نہیں، من جہادا پش کپتگاں۔ من بلکہ پیسرا چہ ہنگا گیشتر من اللہ ای جنگ توکا ہنگا اللہ تعالی گیشتر داتا، دو سواری من اللہ داتا، بلے ہمیں گپیں کہ من گو باندا درکایاں، پونشی درکایاں، پرمپوش درکایاں، ہمیں ڈولا تاکہ مسلمان شتاں تبوک رست۔ تو منی برات و عزیز، چدا ہمیں معلوم بی کہ انسان بانداتی مرچگیں کارا پہ باندا یلہ مکن۔ مرچگیں کارا باندا یلہ مکن۔ تو شے بس ارادہ ہے انشاءاللہ، تہجد واناں، انشاءاللہ نماز واناں، انشاءاللہ روچگ داراں، انشاءاللہ صدقہ و خیرات کناں، ہمے ڈولا روان کنے، عمر رو خلاص بی اور انسان ہچ کت نہ کن، انسان ہچ کت نہ کن۔ چم واسطہ ہر وقتا سابقوا الی مغفرۃ من ربکم۔ اللہ نیمگا، خیرات نیمگا، شریں کار نیمگا، ہمیشہ ہر وہدا انسان دائما پیش پیش بی بی، پش مکپی۔ اے مگوشی کہ ما کہ استے باندا کناں یا پونشی کناں۔ تو اے صحابی ہمے ڈولا اے چہ جہاد راہا پش کپت۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اما هذا فقد صدق۔ اے مرد، اے صحابی منی، اشیا راست گوش۔ اشیا راست گوش۔ اے یک بلاہیں شرفے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئیے واسطہ اے مہر جنگائیں کہ اے صحابی راستیں صحابی۔ اے بلاہیں شرفے اور ہمے چیز آئیے رسیت۔ فقم حتی یقضی اللہ فیک، اے کعب، تو برو تاں کہ اللہ حکم بے تئی بارہ۔ پرچی تو گناہ ہے، جہاد پش کپتگے، اللہ حکمہ چہ پش کپتگے، تو لہذا تو پادا برو تاں کہ اللہ رب العالمین فیصلہ بیتیں اور اللہ تعالی وحی راہ بداں، تئی بارہ چی گوشی، تئی توبہ قبول کاں یا نہ کنت رب العالمین، ہر تئی حکم بیت تئی بارہ۔ وسار رجال من بنی سلمہ فقالوا لی، شی من پاد اتکاں، من شتاں، بنی سلمہ قوم من دیما درایان بی، ہر کس درایان بی گوشی کہ تو چیا اے مرچی تو دروگے بستے؟ ہر یکی نے انچو شگائیں، مرچی دروگے بستے، یک دروگے پروانے، انچو کہ مرچی مردم انچو ہمے ڈولا رد دیاں۔ شیطان ہمے ڈولا رد داں، چاہے جن بباں، شیاطین، چاہے انسان بباں، ہمے ڈولا رد دیاں، یا دروگے بند پروانے، گٹے شراب ور پروانے، کم کے تامے چارے، ہمے ڈولا است است رد دیاں شیاطین۔ تو منی برات عزیزاں، اے لہتے مردم تا شان چوگا، تو پرچی یہ دروگے نہ بس، تو چنچو باز نیکی کتا اللہ واسطہ، بازیں جہاد تہا گون بیتگے، نماز، صدقات و خیرات وغیرہ درو ہستا، اے دروگ تو بہ بستیں، اللہ رسول ترا معاف کتگا، انچو کہ اے دگرانی واسطہ اللہ رسول چہ استغفار لوٹے چہ اللہ تعالی، تئی واسطہ ہوں استغفار لوٹتگا، وقتی کہ اللہ رسول استغفار لوٹتگا، خلاص تی گناہ معاف بیتگتا۔ ہمے ڈول ما ہم، بازیں مردم شیطان رندا ہمے ڈول کپی، گوشی، اے گناہ کنا رندا استغفار کنا، اے گناہ کنا رندا معافی لوٹاں، اللہ غفور الرحیم ہے۔ تو چو ہم بیت کہ معافی موقع انسان نرسی اور گناہ چہ بعد وفات ہم بی، سمجھے نا؟ تو چمو است برات و عزیزاں، شیطان راہاں چہ مردم ببچی۔ تو ہمے ڈولا گوشی منا مردماں ہنچو گوش گوشاں کو تاں کہ ما پدا ارادہ کو، یعنی شیطان ہمے ڈولا پدا ما ارادہ کو، پدا برواں ما بگوشاں کہ اللہ رسول اے گپ منی دروگیا، نیم منی گپ راستاں۔ یعنی پدا من دروگی بٹہیناں۔ ہمے ڈولا تاکہ مردماں منا ہنچو گوشت، بلے پدا ہم اللہ تعالی مہربانی کو اور کہ استے من دروگ نہ بست۔ من جست کو، اے صحابیاں شریں دگہ مردم، ہاں، انچی منی ڈولیں کہ پش کپتگاں، ہمے ڈولا راست گوشتگے؟ گوشی، ہو، دگہ دو صحابی ہستیں کہ آ ہمے ڈولا، تئی ڈولا پش کپتگاں اور آ ہمے ڈولا راست گوشتا۔ مرارہ بن ربیع العمری رضی اللہ تعالی عنہ و ہلال بن امیہ۔ اے دوئیں صحابیاں، اشاں ہوں تئی ڈولا راست گوشتا۔ اور اے ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگا کہ شما ہم بروئے تاکہ اللہ تعالی شما واسطہ فیصلہ بیاریت۔ تو ہمے ڈولا بیت برات و عزیزاں، اے صحابی گوشی، ما وقت اے صحابیاں نام اشکو، من چارے اے و بدری صحابیاں، اے ہما صحابیاں کہ عظیم القدر صحابیاں، چمو واسطہ منا کم کے تسلا بی۔ تو ہمے ڈولا صحابہ کرام گوشاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام پدا منع کتاں کہ اشان گوما کس گپ مجاں، اشان گوما کس گپ مجاں۔ درست حکم دا صحابیاں، مومناں، مسلماناں کہ اشان گوما کس گپ مجن تاکہ اللہ فیصلہ نیتی۔ تاں چنچ روچا، حتیٰ کہ یک بلاہیں چیزے، اللہ نبی، نبیانی سردار گپ مجنگا نہیں، صحابہ کرام گپ جنگا نہ، مات، پت، جنین، گوہار، برات، سیاد، وارث، مدینہ درستیں مردم کس گپ نہ جن شان گوما۔ بازار تر سلام دیاں، کس جواب نہ داں۔ ہمے ڈولا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے یلہ کتاں، اے یلہ کتاں۔ چمی حدیث علماء دلیل زیراں کہ اگر یکی دین واسطہ اگر ناراض بہ بی، یا مردمے گوما آئی مقصد دین ہے، آئی مقصد ہمشی تاکہ اے توبہ بکن، اللہ نیمگا بیت، تاکہ اے چمنی ناراضگی چہ سیدھے راہ بیت۔ اگر اے ڈولیں مسئلہ ای بیت یک جاگہے، گڑا جائز ہیں کہ آ سہ روچا چہ گیشتر تا ماہیا تا ہمینچکا کہ آ زاں فائدہ رسی، آ ناراض بی۔ گپ مجائیں گوما۔ یعنی دین خاطرہ، اسلام خاطرہ، اللہ واسطہ اگر چشیں مسئلہ بی تو ناراضگی پرواہ نے، زہریہ پرواہ نے، وگرنہ مومن واسطہ جائز نہیں کہ آ بغیر ای عذرا چہ مسلمان گوما زہر بی بی سہ روچا چہ گیشتر۔ سہ روچا چہ گیشتر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ جائز نہیں ہر مومن مسلمان واسطہ۔ برات، گوہار، مات پتے گنتر، نزدیک ہمینچو نزدیک تر بھی ہنگر گیشتر گناہ ہیں۔ دیری مردم مومن مسلمان جائز نہیں کہ آ سہ روچا چہ گیشتر زہر بی بی۔ دوشنبے و پشنبے اعمال پیش باں اللہ دربارا۔ اللہ رب العالمین ہما مردمانی عمل رد کن، گوشی شانی عمل واپس کنے، ہما کہ ود متا زہرا، ہما کہ ود متا زہرا، شانی عمل واپس کنے تاکہ ود متا صلاح نہ کنا۔ تو مومن مسلمان ہمیں ڈولا مارا شریعت گوشتا کہ ناراضگی جائز نہیں، بلے ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ناراض بی، سجے صحابی گوشتا شما ہم شان گوما زہر بہ بے، کس شانی جواب مدے، حالانکہ سلام جواب دیگ چی ضروری ہیں، واجب ہیں۔ یا مسلمان اگر ترا سلام دا تو آئی جواب واجب ہیں، تئی سرا ضروری ہیں کہ تو بدے، اگر ندا گناہگار ہے۔ اذا سلم علیہ فسلم، یعنی آئی جواب بدے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں واجب ہیں، ضروری ہیں۔ بلے ادا صحابی جواب ہوں نہ دے گا، کس جواب نہ دا، حتیٰ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت ہم جواب نہ دا۔ سمجھے نا؟ ہمیں ڈولا صحابہ کرام اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم مطابقہ ناراض بتاں، زہر بتاں۔ ادا چہ ہم معلوم بی کہ صحابہ یعنی محبت اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوما چنچو بتا، درستاں چہ زیادہ بتا۔ وتی نزدیکیں مردم درست زہراں، ناکوزات، تریزات، سیاد، وارث، درستاں اے مرد یلا کتگاں۔ پرچی؟ اللہ رسول گوشتا۔ اشی اللہ نبی گوما محبت، دوستی صحابیانی ہمیں اندازہ بتا۔ اور مومن دوستی اللہ نبی گوما، حدیثان گوما، شریعت گوما، دین گوما ہمیں ڈولا بہ بی۔ وقتی کہ دین اتک، شریعت اتک، اللہ حکم اتک، تو بایدیں آئی دیما بوشت، آئی سر عمل بکن، آئی چہ پاد پر مگوازیں، دیما آئی چہ مرو۔ اے صحابیاں باوجود وتی مردماں سیاداں وارثاں کس چو نہ گوش کہ نہ ما چتو بھی ناکوزت کے تریزت کے ما چتو گپ جتنا۔ ہاں؟ یکے لوگ مردمے ما چون گپ نہ جنیں؟ گپ وہ بھی، سمجھے نا؟ نہ، کس چو نہ گوش۔ درستاں اے صحابی یلہ کتاں، حتیٰ کہ اے صحابی گوشاں، اے سئیں صحابی، آ صحابی لوگا نشتاں، گریوگا لگتاں، جماعت نماز مسیتا ہم نیتکاں، شپ روچ گریوگا آ دوئیں صحابی۔ اور اے گوشی کہ ما کمکے جوان اتاں، منی برداشت زیادہ یا، ما اتکاں مسیتا برے برے نماز وانت، سلام دا، کس جواب نہ دا۔ یعنی ہمے ڈولا منی ذہن ہنچو پریشان ء، من چارے کہ اے مدینہ آ مدینہ نہ انت۔ اے میتگ، اے بازار وشیں، سمجھے نا، مئے دلا نی آ بازار نہ انت اور یک تنکیں جاگہے آئے ما۔ یعنی ہمے ڈولا بیت کہ صحابی مردم درو ناراض باں، انسان ہمے ڈولا بیت۔ چم واسطہ جماعت نماز ہم نیتکاں۔ ادا ہوں علماء گوشنت بازیں، اوش جماعت اے معذور سمجھگ باں۔ پرچی؟ پرچی تو مسیت ء کایاں پریشان، انتہائی پریشان، سلام جواب ء کس نہ داں، سمجھے نا، درو زہراں، درو ناراضاں۔ تو بجائے نماز توکا خشوع بیے، آنے نماز توکا گنتے دگہ خیالات کیتے۔ چم واسطہ اے ہم یک عذرے، اے ہم یک عذرے۔ جماعت اگر یکی نیت اے حالت رستا، اے نہیں کہ دائما ہمیں ڈولا بی۔ تو منی برات عزیزاں، تئی حدا صحابہ کرام آنی اتباع، نبی صلی اللہ علیہ وسلم گو محبت، تو قصہ دراج انشاءاللہ دیم حصہ بیان بی۔ اللہ تعالی دعائیں کہ اللہ مارا و شمارا دین شریعت سلام علیہ توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔